السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دے ہک ݙوہڑے دے نال تہاݙی خدمت وچ حاضر تھئے ہیں، سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ساری عمراں تیݙی اٹ کٹ دی، میݙے حال تے خاص مہر رہ ڳئی۔ ساری عمراں تیݙی اٹ کٹ دی، میݙے حال تے خاص مہر رہ ڳئی۔ تیݙا جھیڑا لجھ نہ ختم تھیا، تیݙی کاوڑ محو سفر رہ ڳئی۔ تیݙی رسݨ دی عادت شاکر تے، بݨ موت دا نت منظر رہ ڳئی۔ توݨے پڄ ڳئی نوبت پٹڑے تئیں، اونویں چن تیݙی کر سر رہ ڳئی۔ توݨے پڄ ڳئی نوبت پٹڑے تئیں، اونویں چن تیݙی کر سر رہ ڳئی۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔